گڏ گاڏي 1.5 لک. عمران صاحب. ها. هي سائين هن جي سر. اڙي واه واه، نالو ڇا اٿئي وا تنهنجو؟ مان جو علي احمد آ سر، مان چانڊيو صاحب جو دوست آ. چانڊيي صاحب جو دوست آهين، ٿوري دير پهريون تنهنجو پٽ روئي پيو آئس ڪريم وٺي ڏي، ان کي ڪونه وٺي ڏئي؟ ان کي نه ڏناسين بس. يار اقرا تون هن کي ڇا ڪيو جو هن 50 روپيو ڪڍيو؟ بس ڇا ڪيان، محبت جو چڪر آ، محبت جو جهان. ها ڇا جو چڪر آ؟ محبت جو جهان آ. لائيٽ ڪونهي ته منسا به هاڻي ستي آ، بس کيڏي کيڏي هن کي وري ٻاهر وٺي ويس مان، رات جو گاڏي ۾ ويهاريومانس، ٿورو اي سي ۾ ويهاريومانس، هاڻي بس سڪ ننڊ پئي آ. ساحل پنهنجي چينل جي لاء وڊيو بس هينئر اپلوڊ ڪئي آ. ابا اپلوڊ ٿي وئي؟ پوء هاڻي ڇا ارادو آ ناشتي جو؟ ناشتو ڪري بس سمهي پوندم. ناشتو ڪري پوء سمهندين؟ هلو صحيح آ، ٺيڪ آ، ناشتو ڪري پوء سمهون ٿا، صحيح آ. منسا به سمهي پئي آ، اسان به سمهون ٿا، ٿوري دير تقريبن 1 بجي وري اٿنداسين، صحيح آ، اوڪي. دوستو اڄ اسان وٽ اقرا آئي آ ۽ اقرا الاهي پريشان آ، چئي ٿي مان ڪراچي ۾ ته آئي آهيان پر مان کي گاڏي ناهي سکيل، سو مان گاڏي هلائڻ چاهيان ٿي، پر چئي ٿي سيکارئي ڪير؟ مان سيکارئي، ڀلا هي سيکارئي، هي ڀائو هيڏانهن ويٺو آ، هي سيکارئي؟ نه هي صحيح ناهي، تون صحيح آ. تون صحيح آ، ڀلا هي ڀرسان وارو چانڊيو؟ چانڊيو جيڪو آ سو ڪراڙو ٿي ويو آ. چانڊيو اڙي جوان ٿي. جوان اٿو. هڪڙي ڳالهه ٻڌايان، چانڊيا چانڊيي جا هن جا تون عشق خبر پئي نه پريشان ٿي وڃي. عشق جو اهڙو آهي ئي ڪونه. اڙي ئي ڏسان چانڊيا توکي مان ڇا چوندو آهيان، ڏاڙهي لاهه وار ٺهراء. هل ٺيڪ آ، گاڏي سکي وئينء پوء تون ڇا ڪندينء ڪراچي ۾؟ گاڏي سکي ويندس، پنهنجي وٺندس، پوء ٻيو ڇا ڪندس. پئسا اٿئي؟ پئسا توهان جهڙا دوست ئي ٽيڪ ڏيندا، ٻيو ڪير ڏيندو؟ قسم the خدا گهڻا پئسا اٿئي سچ ٻڌاء، سچ ٻڌاء. مون وٽ اڃا آهن ڪونه موجود پر ٿي ويندا، الله ۾ آسرو آ، ٻيو ڇا. گاڏي به عمران صاحب وٺي ڏئي. ها؟ نه اهو گهڻا گڏايا اٿئي؟ گڏايا اڃا ڪونه اٿم. رپيو به نه اٿئي؟ لعنت ڪر. اڙي يار اقرا غريب آ، اقرا غريب. 2-3 لک. ٻه ٽي؟ 2-3 لک لڪائي رکيا اٿئي. نه گاڏي توکي ملندي 1.5 لک ۾ گهٽ ۾ گهٽ، معنيٰ گهٽ ۾ گهٽ گاڏي 1.5 لک ۾ ملندي. عمران صاحب. ها. هي سائين هن جي سر. اڙي واه واه، نالو ڇا اٿئي وا تنهنجو؟ مان جو علي احمد آ سر، مان چانڊيو صاحب جو دوست آ. چانڊيي صاحب جو دوست آهين، ٿوري دير پهريون تنهنجو پٽ روئي پيو آئس ڪريم وٺي ڏي، ان کي ڪونه وٺي ڏئي؟ ان کي نه ڏناسين بس. اقرا تون هن کي ڇا ڪيو جو هن 50 روپيو ڪڍيو؟ بس ڇا ڪيان، محبت جو چڪر آ، محبت جو جهان. ها ڇا جو چڪر آ؟ محبت جو جهان آ. هڪڙو منٽ ويٺي آ ته محبت جو جهان ٿي ويو. اڇا ته شروع ۾ چئي پئي چانڊيو صاحب کي چيو ڪراڙو آ. هل بي بي هن کان گاڏي سکندينء؟ سکيل هوندو استاد ٿيندس، سکندم ڇو نه سکندم. هل اهو استاد ۽ مان؟ تون به هن جو استاد، تون هي استاد منهنجو. اقرا جي جيڪو آهي نه، اقرا جي خوبصورتي جو راز ڇا آهي؟ ڪريم هڻندي آ، ڪريم هڻندي آ. ته راز پنهنجو ٻڌائي ڇڏي ته چانڊيو صاحب کي تون ڏس ني ميڪ اپ، جيڪو ميڪ اپ جو راز ڏس، جا اقرا جو راز ڏس، جيڪو تون ڏسي، جيڪو توکي ڏسڻ ۾ ٿو اچي تون اهو ڏس. ڪمال آهين يار اقرا. نه هن کان هڪڙو سٺو سوال ٿا پڇون، ڪنهن ڌوڪو ڏنئي؟ سچ ٻڌائجان. هت ته دنيا ۾ سڄي دنيا مطلب جي آ. دنيا ئي مطلب جي آ. ابا ان ڳالهه تي پکو به هلاء. دنيا مطلب جي آ، اسان جا پسينا اچي ويا ان ڳالهه تي. باقاعده اقرا کي به ڌوڪا مليا. پاڻي دوستو اسان اقرا کي جلد ۾ پاڻي ٿا پياريون پر ڪهڙي ڪپ ۾ پيئندي نٽ بولٽ بروز ۾ ٺيڪ آ پاڻي ڀريا چانڊيا. اقرا ڳالهه ٻڌ ڪنهن سان دوستي ته تنهنجي ناهي هن مهل؟ دوستي اڃا ناهي ڪنهن سان پڪ؟ پڪ قسم خدا جو. ويڪنسي خالي آ. ڇا؟ نه مون سان دوستي رکندي؟ توهان منهنجا سڀئي دوست آهيو فرينڊ. هڪڙو هڪڙو. هڪڙو هوندو دوست سڀئي آهن. هڪڙو هوندو آ دوست هڪڙو هوندو آ بواء فرينڊ. ياري رک مون سان پڪي گاڏي پوء مان سيکاريندومانء. ڪوڙ ٿو هڻئي، ڌوڪي باز اٿئي، ڌوڪي باز اٿئي. هن جا چڪر اهي اٿئي، سڄو ڏينهن هن جا چڪر اهي اٿئي. هي خبر اٿئي ڪپ ڪنهن جو آ؟ ڪنهن جو آ؟ لکيل ڇا اٿس ڏسجان. پڙهي ويندي آ. بي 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 پڙهيل ڪيتري آ؟ پڙهي ويندي. نٽ بولٽ. نٽ بولٽ. اهو منهنجو چينل اٿئي. نٽ بولٽ بروز منهنجو چينل اٿئي. دوستو اقرا کي اسان سان ڳالهائي ڏاڍي اڃ لڳي وئي ۽ گرمي لڳڻ شروع ٿي وئي آ. مون کي گلاس ڀري ڏي پاڻي جو. توکي وري ڇا ٿيو؟ اقرا جو جيڪو آ حسن ڏسي بس. اقرا جو حسن ڏسي اعجاز ٻرڙو. بابا دل ڦينڪ آيان مان. اقرا ڇا ڪيسين هن کي هي دل ڦينڪ ٿي ويو. اقرا جي شڪل ته ڏس ماشاءالله. رهندي ڪٿي؟ ڀٽائي آباد. ڀٽائي آباد ۾ اصل ڪٿان جي آهين نه ٻڌائيندي؟ نه اصل ڇو نه ٻڌائيندس. ڪٿان جي؟ خيرپور ميرس. اڙي ماري ڇڏي. ڌڪ لڳي ويو دل کي ڌڪ لڳي ويو. منهنجي ڳوٺائي منهنجي ڳوٺائي. ابا منهنجي به ڳوٺائي آئي اٿئي. ڀلا ڪٿي خيرپور ميرس ۾ ڪٿي؟ مان به خيرپور جو آهيان ڳوٺ جو. اڙي خيرپور ميرس جا اٿئي. ڪوئي شاهه لطيف ڪالوني جو اٿئي. هاڻي ڪهڙي پاسي؟ ڪوئي ميرالي بازار جو اٿئي، ڪوئي لقمان جو اٿئي، ڪوئي نئين ڳوٺ جو اٿئي، ڪوئي ڳاڙهي پل جو اٿئي، ڪوئي خاڪي شاهه جو اٿئي. تون ڪٿان جي هاڻي؟ مان جيلاني هائوس جو آهيان. ميرالي بازار. اسان ويٺا آهيون اڀن شاهه. اڀن شاهه پير اٿئي. اڙي اڀن شاهه پير جي ابا. ابا پوء اسان دوستي ڪون ٿا رکون ملا صاحب. مان لقمان جو آهيان لقمان جو. مان اڀن شاهه. اڀن شاهه پير آ اتي وڏو ماشاءالله خيرپور ميرس ۾. اڀن شاهه. ادا عمران اڄ خميس جو ڏهاڙو آ. ها. ويچاري کي اڄ روزگار ڪرڻ ڏي. ها. ٻيو ڪو ڏينهن رک جنهن سان ڪچهري ڪريون. ڪڏهن ايندي وري؟ اڳي جمعرات. پڪ؟ اڇا ٽي وي ۾ ڪم ڪندينء؟ چانس ملئي ته. چانس ملي ته ڪنداسين. ٽي وي ۾ ڪم ڪندينء نه؟ ڪم ڪريو پئسا ٺاهه ته. هل ٺيڪ آ توکي ٽي وي ۾ اسان چانس ڏيون ٿا ۽ واقعي جي سيريس ۾ گاڏي سکڻي هجي ته تون اچجانء. سيريس ۾ گاڏي سکڻي آ مونکي وري تون ٽيم ٻڌائيندين ته مان اهو ايندس. بس تون هاڻي ائين ڪر آچر تي يا ته صبح جو اچ تقريبن 12 1 بجي. ٺيڪ آ مان نه سيکاريندو آهيان منهنجو دوست آ مان ان کي ائين چئي ڇڏندم ته هن کي سيکارڻي آ پئسا وٺندو تمام گهٽ هو 5000 وٺندا آهن مان توکي 3000 ۾ ڪرائيندس صحيح آ پر هفتو پورو صحيح آ هل بي ته الله حافظ ته ڪري وڃ نه ڀلا. خدا حافظ. خدا حافظ ابا اي برلا صاحب هي ته تون جلد ۾ واقعي دل ڦينڪ ڪاشي ڪئي. يار مان کي ڏاڍي وڻي پئي يار اقرا. ڳالهائڻ سٺو اٿس اخلاق اخلاق سٺو اٿس ڏاڍي پياري مطلب اخلاق جي به ۽ ٻيا اڄ هن ڌوڪا کاڌا آهن الاهي. ها چئين ڌوڪا چئين اهو ماڻهو ئي نه جنهن کي ڌوڪو نه مليو هجي. ها هن ڌوڪا الاهي. توکي ڌوڪو مليو آ؟ مون کي نه مليو. نه مليو اسلم ڀٽي کي؟ اسلم ڀٽو. چپ ٿي ويا. چانڊيي لاء خبر ڇا چئين؟ چئين چانڊيو پوڙهو آ. ها ڏس. چانڊيو منهنجي پٽ جيترو آ. ها يار ڏس نه چئي ته چانڊيو پوڙهو ٿي ويو آ. ۽ مون کي چئي ته ٺيڪ آهين هي پوڙهو ٿي ويو آ. پر هي ڀائو ڏس نه پٽ کي آئس ڪريم نٿو وٺي ڏي ها هن کي منٽ 50 روپيو ڪڍي ڏئي هاڻ هو ڏسي ئي پيو پٽ کي پڇان ٿو تنهنجي پٽ کي نالو ڇا ٿي پٽ؟ نالو ها اويس اويس پاپا توکي پئسا ڇو نه ڏنا؟ ها پاپا توکي پئسا نه ڏنا نه توکي ڏنائين پئسا پاپا؟ نه، ڪنهن کي ڏنائين؟ مائي کي؟ امان کي وڃي ڏسجان، چي مائي کي پئسا ڏنا اٿئي، مون کي نه ڏنا اٿئي، ڏسجانس ها، ڏسيندين؟ امان کي ڏسيندين نه؟ چئجان بابا پئسا ڏنا آهن مائي کي، ٺيڪ آ، گهر ۾ جهيڙو وجهرائجان، ٺيڪ آ با، اوڪي با. دوستو اڄ مان پنهنجو بل پي ڪرڻ آيس سلڪ بينڪ جو جوهر موڙ تي ته هي سامهون نظارو ڏٺو ته الاهي مزو آيو. ڪبوتر مطلب ۽ ماڻهن کان ٽهن نه ٿا، هتي جيڪي به ماڻهو اچن ٿا مطلب هنن کي داڻو وجهن ٿا ۽ داڻي وارو وري اتي ئي ويٺل آ مطلب گاڏي تي ان وٽ هر قسم جو داڻو آهي مڪس جيڪو 50 جو به ڏئي ٿو 100 جو به ڏئي ٿو هي ڏسو هي همراهه آهي هي هتي هر قسم جو داڻو رکيون ويٺو آ جيڪو اچي ٿو 50 رپئي 100 رپئي وٺي جيئن هاڻي مان وتو هي ڏسو اي مان ڏنو آه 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 هي ڏسو هي ڪبوتر مطلب هري آهن. هري آهن معنيٰ جيڪو اچي ٿو ثواب جي خاطر هنن کي داڻو ڏيندو آهي. اڇا هنن ڪبوترن ۾ مان هڪڙي ٻي ڳالهه ڏٺي ته هنن ۾ اڇا ڪبوتر به آهن جيڪي اسان گهرن ۾ پاليندا آهيون مطلب هي ڏسو او هي ڏسو هڪڙو هي ويٺو آهي اڇو ڪبوتر ٻيو او هي ٻه هي ويٺا آهن هڪڙو او هيڏي ويٺو آهي او هي ويٺو آهي اڇا ڪبوتر به آهن پر مطلب هي سٺي ڳالهه آهي ماڻهو اگر جيڪڏهن گرمي ۾ ڪم ڪن ٿا هي ڏسو هي همراهه هي همراهه به معنيٰ ثواب جي خاطر ٿو اهو ڪم ڪري. پکين ويچارن کي مطلب آسرو هوندو آهي ته هتي داڻو ملندو پنهنجي ٻچن جي لاء کائي پي وري کنيون هليا ٿا وڃن ۽ دوستو هڪڙي ٻي ڳالهه به مان هتي ڏٺي ته هتي وري پاڻي جو به انتظام ٿيل آهي او هيڏي مان توهان کي وٺي ٿو هلان هي ڏسو هتي پاڻي به آهي مطلب ڪبوترن تڙ به ڪري سگهن ٿا پاڻي پي سگهن ٿا ڪانء به مطلب ٻيا پرندا به هتي پاڻي ٻاڻي پي سگهن ٿا اڇا ڪجهه ماڻهو وري هتي نه گهرون چانور بچيل ماني بچيل به ڏئي ٿا وڃن هنن کي. وڊيو سٺي لڳي هجي صحيح لڳي هجي ته پليز سبسڪرائب ضرور ڪجو اڇا توهان چينل کي سبسڪرائب نٿا ڪيو مان ڏٺو آهي ڪجهه دوست صرف لائڪ ڪن ٿا ڪمينٽ ڪن ٿا پر سبسڪرائب نٿا ڪن يار پليز سبسڪرائب ڪندؤ ته منهنجي نئين وڊيو توهان تائين پهچي ويندي ۽ مان ڏٺو منهنجي ريچ الاهي مطلب پوئتي ٿي وئي آهي اهو ان جي ڪري جو سبسڪرپشن ختم ٿي وئي آهي ۽ نيڪسٽ وڊيو ۾ ڪجهه دوست اهڙا آهن جن جا هاڻي نالا کڻبا ويچارا الاهي مون کي ڪمينٽ ڪندا رهيا آهن ۽ انهن جي وڏي مهرباني آهي انهن جا ٿورا آهن جو اسان جي چينل کي لائڪ ڪن ٿا ۽ واچ ڪن ٿا اينڊ تائين واچ ڪن ٿا وڏي ڳالهه اها آهي مان توهان کي هڪڙي خوشخبري ٻڌايان ته اسان جو سنڌي ميڊيا جو واحد چينل آهي جنهن جي واچ ٽائيم جيڪو آهي تمام بهترين آهي مطلب ماڻهو دوست جيڪي آهن ان کي اينڊ تائين ڏسن ٿا ته نيڪسٽ وڊيو ۾ انشاء الله دوستن جا نالا کڻنداسين جيڪي پاڪستان ۾ آهن پاڪستان کان ٻاهر آهن انهن سڀني دوستن جا نالا کڻنداسين. انشاء الله جي زندگي رهي ته نيڪسٽ ولاگ ۾ وري پاڻ گڏ هونداسين تيستائين پاڻ ڪيون ٿا الله حافظ. دوستو اڄ مان توهان کي ڏسيان ٿو ته ايمان جي چينل جو نالو ڇا آهي ايمان تنهنجي چينل جو نالو ڇا آهي؟ منهنجي چينل جو نالو پاڳل گيمرس. جهڙو پاڻ ئي تهڙو چينل جو نالو به رکيو اٿئي ها دوستو پاڳل گيمر هن چينل جو نالو آهي ۽ ماشاءالله زبردست ٿو هلي.